جمعیان تو میں آخر جو جمعیان تو کھا بے اسے تکی جوڑا دے نور نہ دے نور میں بلا منے کھا حال تو کھا میں پاٹ کے تیرے مو ہوئی دے پاٹ کھا میرا سکھا لگ ساتھا پانی آئی دی ہیں یہاں تو میں چی رہی ہیں پانے کھنا چی رہی ہیں واڑی دا نقصان کر کیوں با رات کی ہر رولا کہ جد لائی نے جڑے ڈبے تے آ گیا موں بڑا او بڑا تے نکلو سدا دا نکلو یا میں سمجھا جی ٹن سارے ٹبر دی حال حال نکل گئے حال حال سکھا ہے بچے شان کر بنے نا راج کتا مار گیا دو پہ کو درا کو چھت تو تائی دین دا منہ تے انہیں سکے سٹ بھوک دی بھری ہوئی مخاؤدا ہوئی سین وہ سے سٹ مینوں کیا کڑا دو تے ہوے درا چار کی اعلان ہی